ناظرين ڳالهه اها آهي ته گامون ته هن پروگرام ۾ نه اچي سگهيو آهي پر گامون جهڙو همراهه اسان وٽ اچي ويو آهي. ڇا چوڻ چاهيندو؟ سر ڇا اهي شادي والا گهر ته ڪيني؟ سر شادي نه آهي مهندي جو پروگرام آهي. تان ڪئين دعوت آهي؟ لکيل سڀ ڪجهه به نه آهي ٻاهر. ها. لکرايو ته سهي گهٽ ۾ گهٽ اسان ماني کائڻ آيا هئاسين اسان شادي وارو گهر آهي ته ماني واني کائون. ها. ٻيو جاويد صاحب الائي ڪٿي آهي؟ سر جاويد ڪهڙو؟ هتي ٻه جاويد جي شادي آهي. هڪڙو اڳي گلي ۾ هڪڙو هن گلي ۾ آ. جاويد گوپانگ صاحب ساقي. اڇا ساقي ساقي سر ساقي جي بلڪل اها شادي آ پر اهو اسان کي انتظار گامون جو هيو. ڇا واقعي وڊيو ڀري؟ ها وڊيو واقعي ڀريان ٿو نه. هيڏي هيڏي مير صاحب مير سر مير صاحب ڇا چاهيندو؟ هي گامون جهڙو لڳي ٿو يا نه؟ سائين بلڪل لڳي ٿو هي گامون جهڙو ئي آ. ها سائين ٿيلهيون به کڻي آيو آ چئي ٿو شادي آ ڀرڻ. يار تون ڦسي ويو ڪري هروڀرو. نه ٿيلهيون گامون ٿيلهيون اچا ها چي ٿو مان ماني کائي به نه هي ٿيلهيون کڻي آيو آ پر تان ٿيلهو کڻي آيو. اڄ اصل پاڻ کي ناهي بخشڻو گهڻو ويٽ ڪيو آ اسان صفا پاڻ کي ائين ڪوئي رکڻو آ اڄ صفا. اچا صفا ناهي بخشڻو اڄ صفا وطن يا ڪفن. ها اڳتي لڳي ها رڳو ڍڪ کلن معنيٰ ڍڪ کلڻ ئي دير آ. چلو ٺيڪ آ دا.